روشنی که پا دنیای بیت زود بیاهد، هر لنج شپ سینگا صداس کپات، رنجے بیت کے شادی گرانت پیو کی، بیا بیا کے شریداریا ہر چیز نیم بھی، چوتی ہونا نہر ترمپا کنے روشنے ودی، پا شپیں زندہ کے مارا آرگی ہیں بامسار. گنی پرواز بلوچی لفظاں کے پڑا یک برزو توانائے نامی چیدگیں. آئیے ساچشت پا بلوچی زبانہ مزن ارزشتی داراں. ڈاکٹر سمی پرواز نوشتہ کند کے غنی پرواز 15 اگست 1945 وتی ہنکین نظرآباد تحصیل تومپ ضلع کیچ بلوچستانہ حاجی محمد ابراہیم لوگا ودی بود. آئیہ وتی بنوکی وانگ زانگ چا نظرآباد بالیچا تومپ پسنیو کلاتا دگے دگے وحدان در برد. نوشتہ بندات آئیہ اشتمی جماعتا 1961 کا وانگ دورانہ وتی ہنکین آکوت. 1981 آئیہ بلوچستان پبلک سروس کمیشن چکاس پاس کو تو یک وحدہ لیکچرار سیاسیات و لیکچرار اردو گچین کنک بود. بلے آئیہ لیکچرار سیاسیات پوسٹ زور تو ہمیں منصب سراوتی کار بندات کو. اداں ای وحدہ لفظاں کے وڑوڑیں تہرانی تہا آئیے 19 کتاب چاپ شنگ بوتا. سانکل آئیے آزماکانی اولی کتاب نامت کے 1992 چا بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چاپ شنگ بوتا. ہمیں کتاب تہا واجہ عبداللہ جان جمال دینی گنی پرواز بابتا نوشتہ کند کے لفظاں کا گو انسانی راجی زندے دیمرویہ مزن سیادی است. چونہا لفظاں کے اہمیتہ بعض مردم سرپد نہیں، خاصی صورتہ پدمنتگیں زندمانیہ لفظاں کے اثر مراجی زند سرا ڈلک چار کنک بوتا. ای ڈولیں نا سرپدیں مردمانی زندی جاوراں سیاسی سروک و کارکنوک لفظاں کارا بے نکنا، بلے وحدے کے ہمیں پدمنتگیں راج ردوم کانت آئی روشن چا ہمیں ردوما گیش بیت گڑا آئیے زانتکار وتی گوستگیں روشن کارانی کتگیں کارو پگرانہ اے وطیہ چارن تو آمارند کے انسانی سماجی ردوم دیم رویے سرا لفظاں کا لفظاں تانی پیداوریں اثری بوتا. حقیقتہ ہمیں دیم رویے بونہشت ایرکنوک روشنکار بوتگاں. دنیائے ہر راج ڈیہ داستان راجی دیم رویہ چارک ببیتائی حقیقت پدر و سہرائنت کے لفظاں تو لفظاں ہما بن چمگند کے چاہاں پیگر ہنر دیم روی وشالی و ایمنی الکاپیں جوت چانباں و انسانانی چپ و چاگردانہ ملگزار و گلباگ کنا. بلوچانی راجی زند ہم چا زندے دستور و دوداں زبار نہیں. بلوچی راجی زندارہ ہم ہانی و شہ مرید شہداد و مہناز و شیرین دوستین مہر داستانہ و جام در روک مست و کلی مل فاضل و دگا بازیں وش پکرو انسان دوستانی پگرو حیالاں ردوم دات و پا دیم رویہ پرماتا. میں بلوچی زندے اقدار و زیبنا کی آجویو انسان دوستی پگرو حیال ہمیں روشنکار و شر حیالانی منتواریں. بلوچی آزماں گو عنایت اللہ قومی انور شاہ کہتانی سادگیں ڈولاں بونگیج بود. مستریں تبدیلی گو مرا سائر لہتے آزماں کا ودی بو، بلے آئیہ ایکار یلدہ تو بلوچی غزل شونکاری و سنبہینگا دزگٹ بود. نعمت اللہ گچکی و صورت خان مریا رند مبارک علیہ آزماں کارا شریں دیم رویے دات و ای لفظہ کی سنپارا بلوچ راجی زندے دیم رویہ گیشتر کارزمرز کد. رنترا عزیز بگٹی و منیر بادینیہ دستانہ لانچے تو گونوتی علمی و لفظاں کی زانتکاریہ شریں آزماں تخلیق کد. و غنی تارکا گو جلار آزماں کا نویسگا بلوچی لفظاں کے مستریں سن آزماں کا رٹہیں. گو ہمیں آزماں نویسوں کا غنی پرواز ہم کو پگا و آئیے آزماں کا وانو کانا وتی نیمگا دلگوش کنائیں. غنی پرواز آزماں کانی سانکل نامیے کتابہ کل 20 آزماں کمانیں. اے بستیں آزماں کانا مم باریں چونت رنداں پتاملو ہرتی ونتا و چارتا. ہر رندے کہ مائی کتاب مسودارہ ونتا چارتا من دلا غنی پرواز ہنر مندی و گشادکاری گمان محکم تر بوان بوتا. سانکھلے لہتی آزمانک چوکے نقصہ میر پس کلمانٹ زیارت سانکل
بس چاردہی نوٹ بے دل و نزند کاریں ہمراہ پمنی دلا بلوچی آزماں کے شاہکاراں ای ہما ڈولیں عزم ٹکرانت میں بلوچی لفظاں کا چوش کے ساحر گرندیں ای آزماں کا عزمکاری درستیں خاصیت مانیں تو منی نظرہ ہچ عیبی کشک بت نکاں ای آزماں کانی وانگارند منان چوش سما کپت کے مانچا نوکا من بلوچیا نوکین و مزنیں آزماک نبیسو کے درگیت کا کہ تنی وحدی آئیے مٹ من ندستا غنی پرواز وانندگو زانتکاریں آ ملوکیں زانتکارے گنی پرواز چم پچند دل پاکیں تو پکر جولانکیں آپا ہنرمندی تخلیق کانت اشی تو کا ہچ گپت و گمان نیست کلے آزما کانی تیم و مقصد بلوچ راجی زند و بلوچ استمان ہمروچی مسئلہ و اڑنت کے آزما کارا بعض پر زیبائی آوانا وتی نوشتگے موضوع ٹاہیں تا آئیے نوشتاں کانی بنگپ ہچ وڑیا درآمدیں بنگپ معلوم نبی سانکل بلوچی آزماں کو نوکیں بلوچی ردانکاری شرطرین و زیباتریں تخلیقی کتابی کے پا بلوچی لفظاں کا دیمرویہ راشونی و سکین سبب جوڑ بتکاں منا امیدند کے گنی پرواز گوتی لائکیں پکر و حیالاں بلوچی ای ازما لفظاں کے سن پارا گیشتر دیمروی داں